لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 17-كۈنى. ماۋزۇ مۇنداق: كىرىزىس ئىچىدە قالدى. شى جىنپىڭ يەنە بىر قېتىم ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 15-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئورگان ژۇرنىلى ھەقىقەتنى ئەمەلىيەتتىن ئىزدەش. 15-كۈنى سېكرېتار شى جىنپىڭنىڭ ئۆتكەن يىلى 8-ئايدا ئىقتىساد ۋە جەمئىيەت ساھەسى مۇتەخەسسىسلىرى بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىنىڭ مەزمۇنىنى ئېلان قىلدى. شۇ ۋاقىتتا شى جىنپىڭ ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: دۇنيا داۋالغۇش، ئۆزگىرىش دەۋرىگە كىردى. جۇڭگو بۇنىڭدىن كېيىن شىمالغا، كەچۈرۈڭلار. جۇڭگو بۇنىڭدىن كېيىن شامالغا قارشى، ئېقىمغا قارشى مېڭىشقا توغرا كېلىدۇ. تاقابىل تۇرۇشقا تەييارلىق قىلىشىمىز لازىم. شى جىنپىڭ بۇ قېتىمقى سۆھبەتتە يۇقۇملۇق ۋىرۇسنىڭ پۈتۈن دۇنياغا تارقىلىپ، دۇنيانىڭ ئەسىرلىك ئۆزگىرىشنى تىزگىنلەتكەنلىكىنى، دۇنيا داۋالغۇش، ئۆزگىرىش دەۋرىگە كىرگەنلىكىنى تىلغا ئالدى. 2020-يىلى 8-ئاينىڭ 24-كۈنى شى جىنپىڭ جۇڭنەنخەيدە ئىقتىساد، جەمئىيەت مۇتەخەسسىسلىرى سۆھبىتى ئۆتكۈزدى. بۇ سۆھبەت يىغىنىغا دۆلەت دەرىجىلىك توققۇز نەپەر ئەقىلدىمان قاتناشتى ھەمدە 14-5 يىللىق پىلان تۈزۈلۈپ چىقتى. بۇ يىغىننى شى جىنپىڭ ئۆزىنىڭ نامىدا چاقىردى، ھەتتا دۆلەتنىڭ ۋەزىرى لى كېچاڭنىمۇ بۇ يىغىنغا تەكلىپ قىلمىدى. گەرچە جۇڭگو كومپارتىيەسى ئىچكى تاشقى قىيىنچىلىققا بوغۇلۇپ، ھەدىسىلا گۇمران بولىدىغان ھالغا كېلىپ قالغان بولسىمۇ، لېكىن شى جىنپىڭ ئۆزىنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىنى ئويلىشىۋاتىدۇ. ئۇزۇنغىچە ھۆكۈمرانلىق قىلىشنى ئويلىشىۋاتىدۇ. ئامېرىكا ئاۋازى پروگراممىسىدا جەنۇبىي كارولىنا ئەيكىن سودا ئىنستىتۇتىنىڭ پروفېسسورى شې تيەن مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ 100 يىلدىن بېرى يۈز بەرمىگەن ئۆزگىرىش يېتىپ كەلدى، دەپ پىكىر بايان قىلغاندا، جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلىمىنىڭ خىلمۇخىل كىرىزىسكە دۇچ كەلگەنلىكىنى، تەخىرسىزلىك، تاقەتسىزلىك بېسىمىغا دۇچ كەلگەنلىكىنى تىلغا ئېلىپ ئۆتتى. شې تيەن مۇنداق دېدى: جۇڭگو كومپارتىيە سىياسەت، ئىقتىساد، دىپلوماتىيە، ھەربىي ئىشلار، كىشىلىك ھوقۇققا دۇچ كەلگەندىن باشقا، ھازىر ئەمدى يۇقۇملۇق ۋىرۇس جۇڭگو جەمئىيىتى ئومۇميۈزلۈك كىرىزىسكە دۇچار بولدى. بولۇپمۇ ئىقتىساد ھازىر گۇمران بولۇش جەريانىدا جەريانلىشىۋاتىدۇ، كېتىۋاتىدۇ. سۆھبەتكە پىكىر قاتناشتۇرغان مۇتەخەسسىسلەر مۇشۇنداق ئىقتىسادىي گۇمران بولىدىغان چاغدىلا سۆزمەنلىك قىلىدۇ. يەنى ئىقتىسادتا مەسىلە چىققاندىلا پروفېسسورلار، ئىقتىسادشۇناسلار جۇڭگودا سۆزلەشكە باشلايدۇ. ئىقتىسادىي كىرىزىسنى ھەل قىلىشنىڭ چارە-تەدبىرلىرىگە ئىزدىنىدۇ. ئامېرىكا ئۇچۇر ۋە ئىستراتېگىيە تەتقىقات ئورنىنىڭ ئىقتىسادشۇناسى لى خېنچېڭ مۇنداق ھېسابلىدى: شى جىنپىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاشقى سىياسىتىنى ئۆزگەرتىۋەتتى. ئەمدى بولسا مىسلىسىز كىرىزىسقا دۇچ كەلگەندە، جۇڭگو كومپارتىيەسىنى قۇتۇلدۇرۇش ئارقىلىق ئۆزىنى قۇتۇلدۇرماقچى بولۇۋاتىدۇ. لى خېنچېڭ مۇنداق دېدى: ئەڭ ئاخىرى، ئەڭ چوڭ كوممۇنىزم دۆلىتىنىڭ ئەڭ ئاخىرى گۇمران بولۇشى بىلەن ئاخىرلىشىدىغان ئۆزگىرىشتۇر. بۇ ئۆزگىرىش شى جىنپىڭ ئېيتقان بىر ئەسىرلىك ئۆزگىرىش ۋە باشقىلار ئېيتىۋاتقان ئۆزگىرىشلەرنىڭ ھەممىسىنى لى خېنچېڭ ئەپەندى نېمە دەيدۇ؟ ئەڭ ئاخىرى، ئەڭ چوڭ كوممۇنىزم دۆلىتىنىڭ ئەڭ ئاخىرى گۇمران بولۇشى بىلەن ئاخىرلىشىدىغان ئۆزگىرىشتۇر بۇ ئۆزگىرىشلەر، دەيدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.